أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين। ڪي چوندا اسين وڏن جي پويان آهيون. ڏاڏو آدم پاڻ سڀني ۾ وڏو هو يا ڪونه؟ برادر سان ڏاڏي آدم جي دعا رب ٻڌائي آهي، ڏاڏي حوا جي دعا، ٻئي چون پيا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا۔ الله اسان ٻئي جا ٻئي تنهنجي معافي جا محتاج آهيون، تنهنجي رحم جا محتاج آهيون. وري الله رب العزت قرآن مجيد جي پهرين سيپاري جو سورت ابراهيم جي اندر الله سائين ابراهيم نبي جي دعا نقل ڪئي آهي، رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ اهو وڏو ڊگهو موضوع ٿو ڇوٽو ٿو ڪريان۔ مالڪ يوم الدين وري چئي پيو إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين۔ الله آئون عبادت به تنهنجي ڪندو آهيان، مدد به توکان گهرندو آهيان۔ توهان کان پڇا ٿو ڪريان قرآن آهي يا ڪونهي؟ ڪريان ٿو سان معنيٰ اها آهي يا ڪونهي؟ مدد به توکان گهرندو آهيان، عبادت به تنهنجي ڪندو آهيان۔ هاڻي پاڻ ويهي سوچ، مسجد ۾ رب کي تو چيو ته الله عبادت تنهنجي، ٻاهر اچي عبادت ڪري ٻئي۔